بکر عمر فاروق آکھن، ابو بکر، حق دے ہر ہک باب کوں منو، نوری حسن شباب کوں منو، آل کوں بے شک منو، حاضر آل دے نال اصحاب کوں منو۔ محبوب محابا رس ویسی، کعبے دا کعبہ رس ویسی، اصحاب دی شان اچ شک کیتو، زہرا دا بابا رس ویسی۔ اصحاب دی شان اچ شک کیتو، زہرا دا بابا، زہرا دا۔ اصحاب دی شان سنڄاݨ کریں، رکھ دل وچ پیار صحابہ دا۔ جیویں حق تے ہن اونویں حق تے من، نہ کر انکار صحابہ دا۔ اسلام دے سارے محسن ہن، ذرا پڑھ کردار صحابہ دا۔ اوندا حاضر بیڑا پار تھیسی جیڑھا ہے حبدار صحابہ دا۔ بہت اچھے، بہت اچھے۔ حاضر بیڑا پار تھیسی جیڑھا ہے حبدار۔ گھر گھر یار صدیق دا چرچے، پار اروار صدیق دا چرچے۔ ہݨ بندے کوں چپ کر ڳئے، ماشاءاللہ۔ بہت اچھے، بہت اچھے۔ تساں نہ سݨو، میں وت وی شان صحابہ پڑھݨی ہے۔ حق دے ہر ہک باب کوں منو، نوری حسن شباب کوں منو، آل کوں بے شک منو، حاضر آل دے نال صحاب کوں منو۔ گھر گھر یار صدیق دا چرچے، پار اروار صدیق دا چرچے۔ ݙیکھسو میرو، نسبت نال حضور دے تھئی اے غار مزار صدیق دا۔ واہ واہ، واہ واہ۔ نبی دے رلے رفیق لڳدے، رفیق لڳدے، شفیق لڳدے۔ بعد مرسل دے شان ݙیکھو تاں پہلی صف وچ صدیق لڳدے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ صدیق دا قرب کمال نہ پچھ، جیندے عشق دی حد سرحد کائنی۔ اے اوں محبوب دا عاشق ہے جیندی جد امجد جھئیں جد کائنی۔ اوندے پیار دا قد پامائش نہ کر، جیندے پیار برابر قد کائنی۔ حد ہوسی حاضر ہر کہیں دی، صدیق دے سچ دی حد کائنی۔ سبحان اللہ۔ حد ہوسی حاضر ہر کہیں دی، صدیق دے سچ دی۔ واہ عشق ایوب انصاری دا، محبوب دی تانگھ تے بیٹھا رہے۔ تھئے پیار جو حبش دے وسدے کوں، رکھ قبضہ بانگ تے بیٹھا رہے۔ حق باطل دے منواوݨ لیوں، سر حاضر سانگ تے بیٹھا رہے۔ صدیق دے عشق دی حد مک ڳئی، لت رکھ کے نانگ تے بیٹھا رہے۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ دیواراں سٹے تاں بندے ٻولیسن۔ اوندے تے لفظ ہن۔ ذرا ٹھر ٹھر کے آکھ چھوڑو، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کݙاہیں نہیں پڑ توں جوان بھڄدے، جݙاݨ وی بھڄدے نادان بھڄدے۔ امیر عمر دا او شان حاضر جو جیندے ناں توں شیطان بھڄدے۔ سبحان اللہ۔ امیر عمر دا او شان حاضر، جیڑھے شخص دی سوچ سخی ہووے، اوکوں وقت دا لوک نواب آہدن۔ جیندا چمن دے وچ چمکار ہووے، اوں پھل کوں سرخ گلاب آہدن۔ جیڑھا نسل دے وچ در اصل ہووے، اوکوں اعلیٰ در نایاب آہدن۔ جیندا ناں سݨ بھڄ شیطان ونڄے، اوکوں حاضر عمر خطاب۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حاضر عمر خطاب۔ آقا دے فرمان توں صدقے، کامل دین ایمان توں صدقے، ذی النورین لقب ہے جیندا، تھیواں پاک عثمان۔ نعرہ تکبیر۔